لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدىلىكتىكى مۇھاكىمە ۋە قىسقا خەۋەرلەر بىلەن سىلەرنى تەمىنلەيمىز. بۈگۈن چىسلاغا 2019-يىل 1-ئاينىڭ، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار. 2020-يىل 1-ئاينىڭ 3-كۈنى، ھەپتىگە جۈمە. ئەمدى سىلەرگە ئېيتىدىغىنىمىز، ۋەزىيەتنى كۆرۈپ تۇرۇپسىلەر، ۋەتەنداشلار، بىز تېخى تۈنۈگۈنلا سىلەر بىلەن بىر خوش خەۋەر. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ ئوتتۇرا ئاسىياغا بارىدىغانلىقى ۋە بەش دۆلەت سۆھبىتى تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىدا ئۇيغۇر مەسىلىسىنى، ئۇيغۇرنىڭ ھازىرقى ۋەزىيىتىنى ئوتتۇرىغا قويۇپ مۇھاكىمە قىلىدىغانلىقى توغرىسىدا سىلەر بىلەن مۇھاكىمە لېكسىيە سۆزلىشىپ خوش بولغان ئىدۇق. ئارىدىن تېخى بىر كۈن ئۆتە-ئۆتمەيلا، 1-ئاينىڭ 2-كۈنى ئەتراپىدا يەنە نېمە ئىش يۈز بەردى دەيسىز؟ تەيۋەندە بىر تىك ئۇچار ئايروپىلان، ھەربىي ئايروپىلان چۈشۈپ كەتتى. ئۇنىڭدا بىر شتاب باشلىقى دەرىجىلىك ئادەم بار ئىكەنتۇق. بۇ ھازىر تەيۋەن 1-ئاينىڭ 10-كۈنى ئومۇمىي سايلامغا ياكى تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان سايلام جەريانىغا كىرىدۇ دەۋاتقاندا، بۇ تەيۋەندە بۇ ھادىسە يۈز بەردى دەيلى. ئەمدىلىكتىكى مۇشۇنىڭدىن بۇرۇن مۇشۇ بىر ئىككى كۈن ئىچىدە مۇشۇ يېڭى يىل كىرىش بىلەنلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىراقتا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنى ئوچۇق ئېيتساق، ئىرانلىقلار ۋە يا شىئە مەزھىپىدىكىلەر پاراكەندە قىلدى. دېرىزىلەرنى ئۇرۇپ چاقتى. سەۋەبىنىڭ تايىنى يوق، مەتبۇئاتتا كۆرمىگەندىكەنمەن شۇنداق دەيمەن، دېرىزىلەرنى ئۇرۇپ چاقتى. ھەتتا باش ئەلچىنىڭ خادىملىرىنى يارىلاندۇردى. ساقلاۋاتقان ئەسكەرلەرنى ھەم يارىلاندۇردى. دېمەك، بىرىنچى قېتىم، تۇنجى قېتىم بۇنىڭغا ئەگەر ئىران سەۋەبچى دېيىلگەن گەپ راستلا بولىدىغان بولسا، ئامېرىكا تەرەپ ئېلان قىلسىلا بۇ راست بولىدۇ. مەن شۇڭا ھازىرغىچە بۇ خەۋەرنى شۇ كۈنى ئاڭلاپ ئولتۇرۇپ سىلەرگە سۆزلىمىدىم. سەۋەبى ئامېرىكا ئاۋازى ئېلان قىلسۇن دېدىم. مانا بۈگۈن ئامېرىكا ئاۋازىدا بۇ خەۋەر ئېلان قىلىنغانلىقى ئۈچۈن مەن سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلەۋاتىمەن. ئىران ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ باغدادتىكى باش ئەلچىخانىسىغا چېقىلدى. يارىلاندۇردى، ئاۋارە قىلدى ۋەتەنداشلار. بۇ ئوچۇق ئاشكارا ئىغۋاگەرچىلىك ئىدى. بۇنىڭغا قارىتا ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرى جاۋاب بېرىشى كېرەكتە. سىز بىزگە ئاددىي قائىدىغۇ بۇ. ئەمدى سىز بىز ئۈچۈن ئېيتقان تۇرمۇشىمىزدا ئاددىي قائىدە. بۈگۈن ئەمدى شۇنداق سوئال قويۇڭكى، سىز ئامېرىكا نېمە، ئىراننىڭ يۇقىرى دەرىجىلىك ھەربىي گېنېرالى ئىراقتا نېمە ئىش قىلىدۇ؟ يا بۇ توغرىدا ھېچقانداق بىر خەۋەر بېرىلمەيلى دېگەندەك دۇنياغا يا زىيارەت قىلىدۇ، يا ھەربىي ئىشلار بىلەن بارىدۇ دېگەن گەپلەر دېيىلمەي تۇرۇپلا، ئىراننىڭ يۇقىرى دەرىجىلىك ھەربىي گېنېرالى ئىراقتا نېمە ئىش قىلىدۇ؟ بۇ بىر سوئال تەرىقىسى قېلىپ قالدى دەيلى. ئەمدى ھازىر، ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرى ئۈچ دانە مىناميوت ئېتىپ، ئىراق ئايروپورتىدا توشۇش ئىسكىلاتىغا يېقىن يەردە ئىككى ماشىنىنى، ئەنە يۇقىرىدا سۆزلىدۇق، بومبا زەربىسى بىلەن يوق قىلدى. بۇنىڭدا دېمەك، ئىراننىڭ يۇقىرى دەرىجىلىك گېنېرالى مېھمان سۈپىتىدە شۇ يەردە بار ئىكەن، تۈگىدى دېگەن گەپ. ئەمدى بۇ گېنېرال ئەمدى بۇ يەردە 9-ئايدىكى ئىراننىڭ سەئۇدى ئەرەبىستاننىڭ نېفىت تىكىگە راكېتا قويۇپ بەرگەنلىكى، ئۇنىڭغا ئامېرىكا قوشما شتاتلىرى ھېچنېمە دېمىگەن، باش دېدۇققۇ، بىر تەنقىد قىلدى. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق ئىش قىلمىدى. دېمەك، بۇ يەردە ھازىر سېلىشتۇرسىڭىز، خەۋەردىكى ئوبيېكتىپ جەرياننى بىر-بىرىگە سېلىشتۇرسىڭىز، ئىران ئۆزى ئىغۋاگەرچىلىك بىلەن قىستاپ كېلىۋاتىدۇ، ۋەتەنداشلار. بىز ئۆتكەن لېكسىيەمىزدە سىلەرگە سۆزلىدۇق. ئىران، رۇسىيە، جۇڭگو ھازىر ئوممان دېڭىزىدا ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈۋاتىدۇ دېدۇق. بۇ يەردە جۇڭگونىڭ مەيدانى ئوچۇق بولدى. جۇڭگونىڭ مەيدانى ئىران تەرەپتە تۇرۇش، ئىران ئارقىلىق ئوتتۇرا شەرق ۋەزىيىتىگە ئارىلىشىش. ئەمدى جۇڭگو نېمە، سوۋېتلار، رۇسىيە فېدېراتسىيىسى بۇنىڭدا قانداق مۇناسىۋەتتە تۇرىدۇ؟ چۈنكى ئۇ ھازىر ئوتتۇرا شەرقتە پائالىيەت قىلىۋاتقان بىر دۆلەت. بۇ يەردە مەيلى سىز خالاپ بېقىڭ، خالاپ باقماڭ، جۇڭگولۇقلار ھازىر ئوتتۇرا شەرق ۋەزىيىتىگە ئارىلاشتى دېگەن گەپ. چۈنكى سىز شۇ يەردە پەيدا بولدىڭىز، ئوممان دېڭىزىدا پەيدا بولدىڭىز، ھىندى ئوكياندا پەيدا بولدىڭىز. مەسىلەن، ئوتتۇرا شەرقتە پائالىيەت قىلىۋاتقان ۋە ياكى شۇ يەردە ھەرىكەت قىلىۋاتقان رۇسىيە ئارمىيەسى بىلەن ئاندىن ئوتتۇرا شەرق دۆلىتى ھېسابلانغان ئىران ئارمىيەسى ئېنىڭدىكى يىراق شەرقتىن كېلىۋاتقان جۇڭگو ئارمىيەسى ئوممان دېڭىزىدا ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. ئېسىڭلاردا بولسا كېرەك، بىز تېخى ئۇنى لېكسىيە قىلىپ سۆزلىمىدۇق. شۇ ئارىلىقتا ئىراننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى زارىپ بېيجىڭنى زىيارەت قىلدى. ئەمدى مۇشۇ ئىشلارنى بىر-بىرىگە ئۇلاپ كەلسىڭىز، بۇ يەردە بىز ئوچۇق سىلەرگە بىر نېمە دېيەلمەيمىز، چۈنكى بۇ يەردە بىر پاكىتلىق خەۋەر يوق. بىراق بۇ گېنېرال ئىراققا باردى دېگەن گەپ. شۇ ئەسنادا بىر ئىككى كۈن ئىچىدە ئىراقتىكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ باش ئەلچىخانىسىنى نامايىشچىلار قورشىۋالغاندەك، دېرىزىلەرنى چېقىپ ئۇرۇپ دېگۈدەك، ئامېرىكىنىڭ باش ئەلچى خادىملىرىنى يارىلاندۇردى دېگەن گەپ. ئەمدى بۇنىڭغا جاۋابەن بۇ ئىش ئوتتۇرىغا چىقتى. ئەمدى تۆۋەندە يەنە شۇ جۇڭگوغا مۇناسىۋەتلىك خەۋەرلەر. مەن مۇشۇ سەل بېشىم قايغاندەك بولۇپ، بۇ خەۋەرلەرنى سىلەرگە كونكرېت لېكسىيە قىلىپ تەييارلىيالمىدىم. ھېلى قىسقا خەۋەرلەر شەكلىدە ماۋزۇلارنى ۋەتەنداشلارغا ئېلىپ كەلدىم. سىلەرنىڭ تەسەۋۋۇرۇڭلارغا قالدۇرىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. نېمە دەيدۇ؟ شى جىنپىڭ 1-ئاينىڭ 3-كۈنى يېڭى فىلىم، جۇڭگو كومپارتىيەسى زور داۋالغۇش جەريانىغا كىردى. شى جىنپىڭ چىرىكلىشىشكە قارشى تۇرۇپ، كومپارتىيەنى قۇتۇلدۇرۇپ قالماقچى بولدى. پۈتۈن جۇڭگو بۇنىڭغا ئاۋاز قوشتى ياكى قاينام تاشقىنلىققا چۆمدى. قوشۇلۇپمۇ ياكى باشقا بىر ۋەزىيەت يېتىپ كېلىۋاتامدۇ؟ بۇ تەرىپى سىز بىلەن بىزگە قاراڭ. جۇڭگو مەتبۇئاتلىرى 1-ئاينىڭ 3-كۈنى يۇتۇپ، مۇشۇلار يېڭى فىلىمنى بۇرۇن سىلەرگە ئاڭلىتاتتۇق، بۇ قېتىم جۇڭگو مەتبۇئاتلىرى دەيدىغان يەنە بىر تور بېتى ياكى يەنە بىر قانال ھازىر فىلىم بىلەن تەمىنلەيدىغان يۇتۇبتا پەيدا بولدى، ۋەتەنداشلار. ئىككىنچى، شى جىنپىڭ 1-ئاينىڭ 2-كۈنى يېڭى فىلىم دەيدۇ. ھازىرلا 2020-يىلى جۇڭگو بوران چاپقۇنغا دۇچ كېلىدۇ. شى جىنپىڭنىڭ جۇڭگو چۈشى جۇڭگولۇقنىڭ قاباھەتلىك چۈشىگە ئايلىنىدۇ. دېمەك، رەئىس شى جىنپىڭنىڭ چۈشى جۇڭگو چۈشى دېگەن بۇ چاقىرىق، بۇ سىياسەت، ھېلىقى ئامېرىكا چۈشى مېگومىڭ دېگەندەك، ئامېرىكا چۈشى دېگەندەك، رەئىس شى جىنپىڭ بەستلەشكەندەك ئوتتۇرىغا چىقىپلا، جۇڭگونىڭ چۈشى دەيدىغان مۇشۇنداق بىر ئۇقۇمنى ئوتتۇرىغا قويغانتى. بۇ يەردە نېمە دەيدۇ؟ شى جىنپىڭنىڭ چۈشى ھازىر جۇڭگونىڭ قاباھەتلىك چۈشىگە ئايلىندى. يەنى پۈتۈن مەملىكەتنىڭ قاباھەتلىك چۈشىگە ئايلىندى. 1-ئاينىڭ 1-كۈنى. بۈگۈنكى جۇڭگو ئالاقىدار قانال. 1-ئاينىڭ 2-كۈنى يۇتۇپ. مۇشۇ يەرگە بۈگۈنكى جۇڭگو ئالاقىدار قانالى دېگەن سۆزنى مەن چۈشەندۈرۈپ قوياي. يېڭى پەيدا بولدى، ۋەتەندىشىم. مەن بۇنىڭدا بېرىلىۋاتقان خەۋەرلەرگە قارىسام، توساتتىنلا بۇنىڭدا خەۋەر بەرگۈچىلەر ياكى لېكسىيە سۆزلىگۈچىلەر ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ بۇرۇنقى مۇخبىرلىرى، يەنى پېنسىيەگە چىققان مۇخبىرلارنىڭ چىراي سىماسى كۆرۈنۈۋاتىدۇ. بۇنىڭدا ئەمدى بۇ خەۋەرلەرگە مۇشۇ جۇڭگونىڭ قاباھەتلىك چۈشى ۋە ياكى جۇڭگو ئىقتىسادى دېگەن نۇقتىدىن قارىغاندا، ھېلىقى تور بەتلىرىدىكى مەندەك ۋە باشقىلاردەك پىكىر قىلىدىغان، يازىدىغانلار ئەمەس. بۇنىڭ ئامېرىكا ئاۋازىنىڭ پېنسىيەگە چىققان مۇخبىرلىرى سۆزلىگەنگە قارىغاندا، بۇ خەۋەرنىڭ راستلىقىغا ئىشىنىشىمىز بەرھەقتۇر، ۋەتەنداش. ئۈچىنچى، شى جىنپىڭ 1-ئاينىڭ 2-كۈنى يېڭى فىلىم. جۇڭگو ئىقتىسادى ھەر قانداق ۋاقىت ئىچىدە گۇمران بولىدۇ. شى جىنپىڭ قۇتۇلالامدۇ؟ جۇڭگو كومپارتىيەسى سابىق سوۋېتلار يىمىرىلگەن ئاقىۋەتتەك بىر ئاقىۋەتكە دۇچ كېلىدۇ. 1-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ. بۈگۈنكى جۇڭگو ئالاقىدار تەرەپلەر قانالى. ھازىر چۈشەندۈردۈمغۇ سىزگە، ۋەتەنداش. تۆتىنچى، ھەل قىلغۇچ ئۇرۇش 2020-يىلى. بەشىنچى سان. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھالاك بولۇشىغا تۆت تۈرلۈك تەييارلىق قىلىش. 1-ئاينىڭ 2-كۈنى يۇتۇپ، تاڭ سۈزۈلگەندە ئالاقىدار تەرەپلەر قانالى. بۇنىڭدا بىر ياش بالا سۆزلەۋاتىدۇ. بۇ ئامېرىكا ئاۋازى رادىيوسىدا ئىشلىگەن مۇخبىر ئەمەس، لېكىن بىر ياش بالا شۇنداق پەيدا بولدى. بۇ جۇڭگونىڭ ئالاقىدار قانالى دېگەن يۇقىرىدىكى قانالى بىلەن ئوخشاش. بەشىنچى، 18 دۆلەتتىن 40 نەپەر سىياسىيون شياڭگاڭ مەمۇرىيەت باشلىقى لىن جىڭيۈگە خەت يېزىپ، خوڭكوڭ ساقچىلىرىنىڭ بايرام كۈنى قالايمىقان زورىۋاللىق قىلغانلىقىنى تەنقىد قىلدى. بۈيۈك ئىرا تور بېتى، 1-ئاينىڭ 2-كۈنى. دېمەك، بىز سۆزلىدۇق، تۈنۈگۈن سۆزلىدۇق لېكسىيەدە بايرام كۈنى خوڭكوڭدا يەنە 1 مىليون كىشى ئوتتۇرىغا چىقىپ نامايىش قىلدى. چاقىرىق ناھايىتى تېز. بىر ساندا 800 مىڭ دېدى، لېكىن تور بەتلىرىدە 1 مىليون كىشى كوچىغا چىقىپ نامايىش قىلدى. بۇ نامايىشقا دېدۇق بىز تۈنۈگۈن لېكسىيىمىزدە مۇھاكىمىدە، بۇ قېتىم شياڭگاڭ ياكى خوڭكوڭ ساقچىلىرىنىڭ تۇتقان مۇئامىلىسى ئارىلىقتىكى يۇمشاپ قېلىش ياكى ئارىلىقتىكى ئۆزىنى تۇتۇۋېلىشتىن ئۆزگىرىپ كەتتى دېدۇق. ئالتىنچى، شى جىنپىڭ 1-ئاينىڭ 3-كۈنى يېڭى فىلىم. ھەممىسى شۇ شى جىنپىڭغا مۇناسىۋەتلىك فىلىملەر جۇمۇ. جىددىي ئۇقتۇرۇش. جۇڭگو كومپارتىيەسى سوۋېتلار يىمىرىلگەندەك بىر تەقدىرگە دۇچ كېلەمدۇ؟ شى جىنپىڭ جۇڭگونىڭ ئەڭ ئاخىرقى رەھبىرى بولۇپ قالامدۇ؟ 1-ئاينىڭ 2-كۈنى بۈگۈنكى جۇڭگو ئالاقىدار تەرەپلەر قانالى. بۇ يېڭى قانال ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ، ۋەتەنداش. دىققەت قىلىڭ. يەتتىنچى، شى جىنپىڭ 1-ئاينىڭ 3-كۈنى يېڭى فىلىم. جۇڭگو ئىقتىسادىي رېلىستىن چىقىپ كېتىش سىگنالى تارقاتتى. خەلق غەزەپلىنىشكە باشلىدى. شى جىنپىڭ جۇڭگونى ئاپەتنىڭ ھاڭىغا سۆرەپ كىرىدىغان بولدى. جۇڭگو مەتبۇئاتلىرى 1-ئاينىڭ 2-كۈنى يۇتۇپ، گوۋىنگوي. بۇنىڭدا سۆزلەۋاتقان كىشى دېسىڭىز، نەزەرىيىچى چىن شاۋخۇ.